الله مولاي وأنا مولى المؤمنين. ألا من كنت مولاه فهذا علي مولاه. اللهم وال من والاه وعاد من عاداه. مجمع سی حاجیاں دا خمدا میدان سی، من کن تو مولا کیتا نبی نے اعلان سی، مولا جہان علی نبی دی جان علی، شیر یزدان علی شاہ مردان علی، جڑا کردا علی دا اقرار نہیں، جنت دا ہونا حقدار نہیں، لاؤنا